صاحب ذاکر اہل بیت زبار مرید حاسم خان کاٹھانے اور انہوں نے بعد ذاکر اہل بیت زبار غلام شبیب مہوٹا صاحب وہ پرسن جی میں پانی میں جس حکم نے سی انہیں اعلان ہو سی ویسے میں کو روڈ کے نہیں حالے ہیں وہ بات ہی کریں تو درخل میں آپ اعلان کریں اے اٹھ بابے علی زبار کول جلسہ ہو سی جہدے ویچ شہن شہن مصحب وکیل آل محمد وسیم عباس بلوچ آف لالیاں لے خصوصی خطاب کرے سن باقی ملک دے نام بار ذاکر حسین اٹھ ضلع جمن شاہ قرآن دا جائیں نزول پالا ہے او سارے جگ دا اصول پالا ہے میں گھنٹہ پورا پڑھ سا تو سے پریشان ہوتی ہوں گھنٹے تے تو میرا سر گرم ہوئی تھی رہے قرآن دا جائے نزول پالے او سارے جگ دا اصول پالے اے بھئی ساری دنیا اے بھئی ساری دنیا علی پلین دا ہے علی دے باب رسول پالا ہے پانچ منٹ میرے بائے واد گئے بابا نظر شاہ انہوں اٹھی گئے انہوں بیٹھے پانچ منٹ بائے واد گئے سارے مولا دے مدعا میں تو اچھے پڑھا نہ لیں میں ہر ذاکر ہر مومن دی جوتی دا نوکر ذاکری دعویٰ نہیں حاضری دی مجلس سے تھوڑا جی ہم باتم سنا من شاہ سلوات سارے اونچی پڑھو شاہ سپیکر رہے کوئی میں اٹھو آواز دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ سوار نہیں لنگ سکدا تے عباس دے پیرا آباد رہو آباد رہو شالا وسد رہو میں اتھائی ترائے چار وائم سونا ہوں بیمار دے سامنے چاچے دا جان دے ہوں تے آ جابر چاہیئی نام جابرہ دے اتھو کوئی حسوار نہیں لنگ سکتا تے عباس دے پیغام جڑے سید بیٹھ چاہے پیغام سن کے
کتھی آکھیا ہے گدی ٹیک سجا دل باقر دی تے کیتی جابر نال کلام کیڑی میرا امام ال جابر تو رسائے اٹھ دے آوے یا پیدل آوے ایدا مول مزا آباد رہو بسدے رہو دوت رہو گدی ٹیک سجا دن بچڑے دی تے کدی جابر نال کلام سیدہ لے جابر تو رضائے اٹھ دے آوے ترونجا چترا ہے محمل کیڑا حوصلہ سالار دا 120 بچی ہیں 12 سی آزادیاں بزرگی میں آتے ہیں 12 کے 12 ضعیف بڈڑیاں میں ہر مجلس تے آتا ہوں تیاں دا غلط تھی ہے جڑے سید بچے انہاں دا حق پڑ دا بسم اللہ آؤ ایک سو ویچ بچے ان بارہ بارہ نے بارہ ضعیف بڈڑیا بزرگا دے آئین شام دی گرمی چھو جیندی سیدہ دی باوے 9 سالہ دی وطن دے آئیے اتنیا کمزور ہیں سوٹی دے آس رہ دے پر دے آباد رہے میں ترائے چار وین سنا اپنے جیندی سیدہ دی شام کھا گئی ہے سیدہ دی میں تپل دے نال پڑھے سیدہ دا جڑیا ولین ہائیں جیندیاں جابر سامنے آئے مسافر میرے امام ہولے ہولے آکھے جی جابر آڑ پورا لے ہو بزرگی میں پڑھ دے ہیں جیرا کہیں کو نہ سنجانے وہ آدھے مسافر جیرا سنجانے وہ نہ چاہے دے جابر نہیں سنجاتا ہوں آنکھے مسافر میرے امام آنکھے جی جابر جیرے سید بیٹھے نو تیاری کرے جن میں ترائے چار سوال تے جواب سنا منم جابر میرے امام تے سوال کیویں کیتن میرے امام جواب کی میں دیتا ہوں آگے مسافر امام آکھے جی جابر جابر آدھے میں کو جان دیں سید آدھے جی میں جان دا کوئی نہیں بھی جان دا جابر آدھے میرا تعارف چھوڑ تو اے دسا کہ تو دا وسد ہے حالے تمہید دے وینے سیدہ علیہ وسلم کے جابر جڑا وس جائے میں تیرے سردار آداری آیا بہن جان دے ہو جابر دے سردار بس ہی کو لفظوں دے بعد روح وین
جابر آدھے ہو مدینے دے بس دن مٹی دے بہ گیا گل جابر روح جدا میں وسدا وی میں وی مدینے بہدا اللہ واسطے جڑے سید بیٹھے ہیں ہن تیار تھی سن جابرات بن گیا دے وطن مدینہ جی جابر آدھے وطن مدینہ اے دسا ہن کتھوں پیا میں اولے اولے آکے جابر نروہ ہن میں شام ہن میں شام جابر آتمان گیا دے وطن مدینہ شام کیوں گیا ہمیں پنج دفعہ ماں دے محمل دو بچ ماں ماری چکو کا یہ میری نب ویسی رسا شام کیوں گیا ہمیں میں نے دیکھو میں تو پڑھ دی ہوں تو تمہید دے جملے رہی ہیں پہلا وین پیا کرنا جب سمجھ آگئی پوری زندگی میں سخت نہیں پڑھا شام کیوں گیا ہمیں جابے رکھ شام کیوں گیا ہمیں مٹی دے بہ گیا کہ جابر نروہ میرے سونے برادی شادی آئی سید آلے میرے برادی جان شام گئی آئی میں برادی جان آل گیا آباد رہو آباد رہو آباد رہو سید آلے میرے سونے برادی شادی آئی میں برادی جان آل گیا مجا برادی شادی کہیں دیو کہیں دیو جابر آدھے شادی کہیں دیو اے جنرال گھوٹو دن جابر آدھے اللہ واسدر جن جنرال توں گئے تیرا بنرا کن گئے بنرے دنا میں مٹی دے بھائے گے زیدہ گے جابر نروہ جن رستے تے لٹی گئے سیدہ دے میں گھوٹی مرائی ودا کانی مرائی ودا یہ ترائے محمل بجائی ودا دینا کنال لائی ودا آباد رہا ہوں آباد رہا ہوں اللہ بھائی وسط دے رہا ہوں حق بندہ یہ کچھ پڑھا جیڑا پڑھ گئے مطلب زندگی دی آخری مدرس ہوئے میرے امام نے اکھی تو دیکھ کے جابر آدھے تو بیمار ہیں میرے امام اکھے اے میری غیرت دا خون ہے جابر آدھے غیرت دا خون جگر ہی چھوندے جدا چوٹ لگے ٹکڑے بن کے منہ ہی چھواندے تیرا اکھی چکیوں ہے میرے امام مٹی تے بہ گیا تے جابر نہ روا انہا اکھی نال میں ماں بازار ٹوڑ گیا آباد رہو شالہ تو سب وسط رہو جڑا بندہ رو بنا ہے سیدہ دینا اکھی نال تو میں ماں بازار ٹوڑ دی دے دریاں ختم معاملہ نوری چھے جابر آدھے ٹوڑ سنگ دیئے یہ ٹوڑ سنگ دیئے میرے امام آدھے کہ نہیں ٹوڑ سنگ دیئے ہوں ٹوڑ سنگ دیئے جابر آدھے ٹوڑ دیئے تو اٹھ بلائی تو پیدل گزر ون نہیں ٹور سکدیاں دبارو والا مار کے لگ وانے جنگل نہیں تھا اکبر دا خون مل گیا آباد رہو آباد رہو میرے امام آدھے ٹور سکدیاں پر اتھا نہیں اتھا نہیں جتھا آیا کھنا اتھا نہیں جابر آدھے والا مار بزرگی میں پڑھ دے آئین میرے امام کو دیر لگیے جابر نال گالی کرنے محمل چوین اے سجادی تھائی میں کو ہوا تھڑی پہ لگ دی کتھا یا کھڑا یا مائل اکبر براد شہر دے بارو
بیبیا دے رک کیوں گئے میرا امام دے رک نہ گیا میں روکا گیا آخری میں جائے مند رو مند بیبیا دے کائیں روکی میرا امام دے مائی نگری دے کئی سردار ہیں بیبیا دے کے آہ دین اممہ اے آہ دین پیدل پہاڑ پورا لے پیدل دنا میں میری زین دا مطھا محمل دے ون لگے اچھا وین گر کے بی بیا دے سجاد میری اپنی قسمہ دا اکبر دے قاتل نالی میں ٹورا بی بیا دے اکبر دے شہری میں ٹورا